پنجگور رپورٹر عمر ماجد ءَ، ماجد مئے گوں ہمراہ داری کنگ ءَ۔ جی عمر ماجد، بگوش کہ پنجگور ءَ لوڈشیڈنگ چی حساب بوگا انت تو چنکا گھنٹہ لوڈشیڈنگ بوگا انت؟ جی واجہ، انچو کہ ملک ءِ ایدگہ ہند ءُ دمگاں بازیں جاگہ کہ لوڈ شیڈنگ بوگا انت، پنجگور ءَ ہم بجلی ءِ لوڈ شیڈنگ چونایا و ہما ٹائم کہ آیاں داتا، روچے 10، 12 گھنٹہ و آنی ہما جائزیں لوڈ شیڈنگ کہ آیاں شیڈول داتا۔ بلے دومی نیمگا ما بچاراں، غیر اعلانیہ لوڈ شیڈنگ بزاں کہ جار و بے جاریں لوڈ شیڈنگ، وقت وقت ءِ سرا بجلی دینت ایں۔ آنی گوشگ ہمیش کہ برے فالٹ ءِ بہانے ءَ کناں، برے است کار ءِ بہانے ءَ کناں۔ یعنی کہ روچے 10، 15 گھنٹہ تک لوڈ شیڈنگ پنجگور ءَ بوگ ءَ ایں۔ جی، تو مارا اے گوشت کنے کہ مقصد پنجگور ءَ بل چنکا درسد تک دیگ بوگ ءَ ایں؟ ادا بل ہم دئیگ بوگ ءَ نہ، اگہ مردم درائیں است ملامتی ءَ ایوکا واپڈا یا کہ است محکمہ بجلی ءِ سرا دور بداں ہم ناجائز ایں۔ ادا بل ءِ ہم مسئلہ بازیں جاگہ دئیگ بوگ ءَ ایں، بازیں جاگہ مکمل جو است بل دئیگ بوگ ءَ نہ ایں۔ ہمے خاطر ءَ آنی ہم گوشگ ہمیش ایں کہ اگر پنجگور ءَ مکمل است بلنگ سسٹم بہ بی، مخلوق وتی بل ءَ پہ وقت بدنت، تو ما لوڈ شیڈنگ ءِ دورانی ءَ کمتر کناں۔ بلے دومی نیمگ ءَ اگاں تو بچارئے، مردمانی ہما صارفینانی گوشگ ہمیش انت کہ اگاں ما بل دیاں گڑا بازیں ٹائم ءَ ہما کاروباری مردم کہ ہستاں، دکان، ورکشاپ بزاں یا کہ دگہ دکان بزاں، آیانی زیادہ بل ءَ ہستیں، آ کایاں مئے سرا جننت و مئے لوڈ زیادہ بیت۔ ہمے خاطر ءَ ما اینکہ بل دات نہ جی عمر ماجد صاحب، مارا اے بگوش کہ جو تو چہ 12 گھنٹہ، 11، 12 گھنٹہ لوڈ شیڈنگ بی، اے چی حساب اش دورانی، چی حساب اے سہب ءِ سرا روچ ءِ سیکشن ءَ باں یا نا شپا، چی حساب اش تفصیلات مارا بگوش؟ ادا خیر پنجگور پنچ شش فیڈر ہستاں۔ جی، جی۔ ہر یک فیڈر ءِ وتی الگ ٹائمنگ ہے، بلے جو فیڈر کہ ہستیں من وت منسلک ہوں، من سرپد ہوں، بازیں فیڈر است شپ ءِ 11 بجلی دینت تاں سہب ءِ 5 بجہ۔ جی، جی۔ یعنی شپ ءِ ٹائم ءَ لوڈ شیڈنگ گیشتر ہے، بلے مئے گوشگ شپ ءَ ادا گیشتر مردم پنجگور ءَ است ڈن ءَ وستاں گزارہ بیت، باز لوگاں وستاں۔ بلے روچ ءَ سہب ءِ سرا کمو کہ است، باقی پدا ہنو کہ منی گپا اے ٹائم ءَ 2 بجہ بجلی شتگ ءَ تا 4 بجہ ہم بجلی نیست، گرم ءِ ٹائم ہے، مخلوق ءِ آرام ٹائم ہے۔ باقی دومی پدا مغرب ءَ چہ رند تا شپ ءِ 9 بجہ اے جو مخلوق ءِ ہما بلوچی ءَ گوشنت کنور، جی، جی۔ بورچی ءِ ٹائم ہے یا کہ گونڈوانی است ہوم ورک اسکول ءِ کار کنگ ءِ ٹائم ہے، اے جی۔ ٹائم ءَ ہم بجلی مغرب ءَ بگر تا عشاء نماز ءَ شپ ءِ 9 بجہ اے ٹائم ءَ ہم بجلی نیست۔ جی، جی۔ اور نوش صاحب، مارا اے بگوش کہ مقصد ہمے جو دورانی ہے کہ لوڈ شیڈنگ مقصد لائن بیت، اے وہدا لوڈ شیڈنگ جو وولٹیج است، اے شریں وڑیا بنت، شریں وڑیا وولٹیج شر ہے یا نا، ہمے دورانی بھی لوڈ شیڈنگ کم باں؟ یہ مسئلہ نیست۔ پیش ءَ پنجگور ءَ وولٹیج ءِ مسئلہ ہست ات۔ پرچہ کہ من سمجھتگ کہ پنجگور بازیں فیڈرے بوت کن، اگاں چہ فیڈرے منی علم ءِ تہ نیست، الگ است۔ بلے آ فیڈر کہ گیشتر کہ من گندگا ہوں، سٹی 1 ہے یا سٹی 2 ہے یا کہ ایشانی تہ وولٹیج ءِ مرچاں کمی نیست، وولٹیج پنجگور ءَ، یعنی منی خیال ءَ چہ گوادر ءِ بجلی الگ کنگا یا کہ کجام مسئلہ چی، چیزے وقت وولٹیج ءِ کمی نیست، وولٹیج برابر ءَ۔ بلے ہمیشی کہ وہد بے وہد رہینت، ہمے کمو بخصوص مسئلہ کنگا یاں کہ آ ٹائم کہ آیاں داتگ آیانی سر رہے مخلوق کہ ذہنی طور ءَ تیار ہے۔ بلے بازیں ٹائم ءَ کہ مردم سرپد نہ ایں، چو وہد بے وہد ءَ رہینت، برے کار ءِ بہانے ءَ، برے یک قسمے فالٹ ءِ بہانے ءَ، گڑا اے ٹائم ءَ مخلوق ءَ را سک باز تکلیف بیت۔ جی، جی۔ باز منوار، عمر ماجد، تو مارا آگاہ کتگ ءُ سرپد داتگ ات کہ اودا پنجگور ءَ ہم لوڈ شیڈنگ باز بوگ ءَ، 10، 12 گھنٹہ ءَ لوڈ شیڈنگ بئیگ ءَ، ہو بے جاریں حساب ءَ لوڈ شیڈنگ بئیگ ءَ، شپ ءَ روچ ءَ کجام بھی وہد ءَ لوڈ شیڈنگ باں۔